نظام ہے، چاہوے ݙیندا ونڄے، ولا واپس گھندا ونڄے، چاہوے محمد کوں ہک دھی ݙیوے، ہک دھی ݙے کرائیں محمد کوں آکھے، اے دھی عام نئیں، میݙی کنیز اے، جݙاں اے تیکوں نظر آوے، حکم خدا سمجھ کرائیں اوندا استقبال کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تیکوں نظام ݙیوݨا چاہندا ہے۔ اللہ تیݙے ایمانی جذبے کوں بلند کرݨا چاہندا ہے۔ ہیں، اس واسطے وقت نکل ویندا ہے، ساکوں پتہ کوئی نہیں۔ ہک ٻئی معروضات بیان کر چھوڑاں تاکہ ݙٹھا کر، اللہ دا فیصلہ ہے۔ عبادت اللہ دی کیتی کر، اللہ دی بارگاہ اچ ہتھ پھیلائے کر۔ کدے امام دے روضے تے ونڄے نا، امام دے روضے کوں ہاں نال لا کے اے آکھا کر، مولا، ہو سکدا ہے میری زبان اس قابل نہیں جو اے غیبت کریندی رہی ہے، لوکاں تے تہمتاں لیندی رہی ہے۔ اے بتول دا ٻچڑا، میں تیݙے کول ٹر آیاں، تیکوں میں سمجھے سفارشی، اگر تیں مولا نے اللہ کوں میرے طرفوں سفارش کر چھوڑی جو میݙا مالک میݙے حسین تے اکبر دے صدقے اے جو منگدا ونڄے عزادار توں مالک ݙیندا ونڄ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معیار بلند کر، معیار بلند کر۔ ہیں، کس الجھن اچ پئے ڳئے؟ ہک ٻئے نال لڑائی، ہک ٻئے نال جھڳڑا۔ نہ، اللہ دا فیصلہ ہے جوان، سجدہ اللہ کول علاوہ، پیشانی اللہ کول علاوہ، ہیں، کہیں کوں نہ جھکاویں، ورنہ علی متھے نہ لیسنی آ۔ ݙوجھا، اللہ کول علاوہ کہیں کول کوئی شے منگدا ہویا نظر نہ آویں۔ توں کیݙا خوش نصیب ہیں، اللہ نے تیکوں 14 وسیلے، 14 سیڑھیاں، 14 نور، 14 منزلاں، 14 طہارتاں نصیب فرمائے۔ تیݙا دل بݨ ونڄے اللہ کول منگیں، کہیں ویلے محمد دے صدقے منگ، کہیں ویلے علی دے صدقے منگ، کہیں ویلے زہرا دے صدقے منگ، کہیں ویلے حسن دے صدقے منگ، کہیں ویلے حسین دے صدقے منگ۔ او ایݙا کریم ہے، مہدی برحق دے صدقے منگ۔ او ݙیکھے آہدن، اے ہی نہیں کر سڳدا، تیکوں اللہ نے اے عزت عطا فرمائی۔ ہیں، علی اصغر دے صدقے منگ، معصومہ دے صدقے منگ، زینب کبریٰ دے صدقے منگ۔ اللہ نے تیکوں بھی اے جذبہ عطا فرمائے۔ 14 دی سیرت پڑھی کر، معصوم فرمیندن، اللہ نے صاحب ایمان دے دل کوں اے عزت عطا فرمائی۔ جݙاں اساں تیکوں بھل ونڄوں، ہیں، توں کوئی چھوٹا وسیلہ ڳولݨا چاہویں، سدھا لڳا ونڄیں اپݨے صحن دے وچ، جتھاں ٻڈھڑا بابا ٻیٹھا ہووے، آکھیں چا اللہ دی بارگاہ دے وچ، اے پروردگار، اے جیڑھا میرا بابا ٻیٹھے، ایندے سینے چ دل ہے، دل دے وچ محبت علی ہے، میرے بابے دی اس محبت دا واسطہ ہی میکوں بیٹا عطا کر۔ نعرہ حیدری۔ بہت اچھے، بڑی آتی، بہت۔ تو کیا سمجھ؟ ماشاءاللہ۔ یا بھلا ودے۔ تو بھلا ودے۔ دیکھ تاں اللہ اتنی عزت ݙتی ہے، توں تاں اللہ دی بارگاہ اچ بابے کوں وسیلہ بݨا سڳدا ہے۔ اے کیوں بݨیندا پئے؟ اے بابے دا کمال نہیں، محبت علی دا کمال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بابے دا کمال نہیں، اے عزاداری دا کمال ہے۔ اے بابے دا کمال نہیں، آنسواں دا کمال ہے۔ ہیں، انہاں چیزاں کوں ݙیکھو میرے دوستو، جلدی نال ناراض نہ ہوسو۔ فیصلہ ہو ڳیا ݙوجھا، ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ جوان، کہیں تے رحم کریں یا نہ کریں، میری ذمہ داری ہے، حسینی تاں بݨسیں۔ اللہ نے اپݨی عبادت دے حکم توں بعد اگر کوئی حکم اللہ نے پسند فرمائے تو فرمائے سی، اگر مومن ہے، اگر شیعہ ہے، اگر عزادار ہے، اگر توں چاہنے جو جنت وچ ونڄیں، جہنم کول بچݨا چاہنے، قبر تیری نورانی ہووے، میں اللہ دا ݙوجھا فیصلہ پلے ٻدھ گھن، دل وچ فیڈ کر گھن، ہلیں جھلیں نہ، عبادت میݙی کریں۔ اگر احسان پیسہ زیادہ آ ڳئی، ہیں، کہیں دی خدمت کرݨا چاہنے، میں اللہ تیکوں پیا آہداں، سب توں پہلے خدمت اپݨے پیو ماء دی کریں۔ سبحان اللہ۔ بس اوندے توں بعد بھراواں دی کر، بھیݨیں دی کر، چاچے دی کر، مامے دی کر، اپݨے دوست دی کر، استاد دی کر۔ اے نہ ہووے پورے زمانے دی کریں، اللہ جیندا فیصلہ کیتے اوکوں بھل ونڄیں۔ بڑا لطف آندے حاجی صاحب قبلہ۔ روح تاں وݙا آہدے جو اڄ میں ٻیٹھا رہواں، 2-3 گھنٹے پڑھدا رہواں۔ ہیں؟ تساں میں اوراق، آؤ میں تیکوں ہک حدیث سݨاواں۔ امام جعفر الصادق علیہ السلام۔ اللہ شاہد ہے میں بڑا پیاسا ہاں، علم ݙیوݨ واسطے میں ترسدا وتاں، تاکہ لوکاں کوں او مکتب جیڑھا میں پڑھے 26 سال تے ݙینہہ رات ٻیٹھا ریہاں، تاکہ سݨݨ آلے مل ونڄن تے میں انہاں کوں سݨیندا رہواں۔ میں ݙیکھ فرمایا کیا، غور کرنا، غور کرنا، مقام کیا ہے؟ فرمایا والدین دا، ہیں جیلے اولاد پیو ماء دے سامݨے ونڄے، ونڄے کیویں؟ میں ہک جملہ آہداں، قدر کریں، اتھوں دعا ݙیوائے۔ او تیرا او مکتب ہے، کروٹ بدلݨ دا ہی رسول ݙسائے۔ تیکوں ٻاہوݨ دا ݙسس، تیکوں اٹھݨ دا ݙسس، سوچا کر تے رنا کر۔ اوئے تیکوں رسول اے ہی ݙسائے، بیت الخلاء اچ ونڄݨا کیویں ہے؟ اوئے ولݨا کیویں ہے؟ تیکوں رسول اے ہی ݙسائے، پاݨی جو پیندا پئیں، ݙینہہ ہے تاں کیویں پیوݨا ہے، رات ہے تاں کیویں پیوݨا ہے، کتنا حصے اچ پیوݨا ہے۔ اوئے ایݙا دین تیکوں ملݨا ہے، غور ہی نہ کریندا۔ رسول ݙسیندے پئن، بکھ جو لڳی ہئی، اپݨی مرضی نال نہ کھا، میں محمد دی مرضی نال کھا۔ سبحان اللہ۔ اوئے رسول ایݙا دین ݙتا ہے، جیڑھا اٹھݨا، ٻاہوݨا، چلݨا، پھرݨا، ایں تیݙی مرضی دے مطابق نہ ہووے، جو اللہ ناز کرے جو محمد کوں انج منس جیویں میں اللہ منواوݨا چاہندا ہم۔ توں کھلا رسا گھن گھدئی۔ ایں 60 ݙینہہ، اے 60 سال، 70 سال، توڑا تاں دنیا تے رہوݨا ہے۔ ایں تاں سمجھ گھدے میں آزاد ہاں۔ توں کݙاں آزاد ہیں؟ اوئے تیکوں آزادی دا پروانہ او ملسی، انوں ملک الموت آسی، انوں علی 11 ٻچڑیاں نال گھنݨ آسی۔ نعرہ حیدری۔ یا علی۔ میں پڑھدا پیا، میں خوش ہویا۔ محشر دے ݙینہہ جݙاں ہر بندہ آسی نا، علی فرمیسی، یا رسول اللہ، جنہاں میکوں مننا ہے، اڄ میں محشر دے ݙینہہ علی انہاں کوں ایویں چاوݨا چاہنا، جیویں جنگ احد اچ میں تیں محمد کوں چاہے۔ اللہ اکبر۔ فرمیسن، یا علی، محشر دے ݙینہہ آن اللہ استقبال کر، چیندا کیوں ہے؟ فرمایا، میں ݙیکھݨا چاہنا، اپݨے اوپرے ساری مخلوق جمع ہے، اڄ اللہ دی وحدانیت چھوڑ دے وچ جہنم بھڑکدی پئی ہے، جنت چمکدی پئی ہے۔ اڄ میں چاہنا، ایں میدان جو آویں نا، انہاں میکوں گھر وچ یاد کیتا ہے، انہاں میکوں محافل وچ یاد کیتا ہے، او میکوں جوان وچ نہیں بھلے، او میکوں غم وچ نہیں بھلے، او میکوں مصیبت وچ نہیں بھلے۔ یا رسول اللہ، اجازت ݙے، میں ہک ہک شیعہ کوں ودھ کراہیں ہاں نال لاواں، ہتھاں تے چا کے آکھاں، اے اہل محشر، اے محشر دے وچ محشور ہووݨ والا عام نہیں، اے علی دا شیعہ ہے۔ نعرہ حیدری۔ لیکن مولا ہک قید لئی ہے، او میں نال ݙساں۔ فرمائے نے، یا رسول اللہ، میں ہاں نال لیساں اوکوں، چیساں اوکوں، جیڑھا پنج نمازاں تاں پکیاں پڑھدا ہوسی۔ سبحان اللہ۔ پنجاں توں بعد جیویں میں علی بستر تے تھوڑا سمداں، بس او میݙی کار نہیں جو میں امام ہاں، او تہجد گزار ہووے۔ او راتی اٹھے، رات دے پردے دا فائدہ اٹھاوے۔ میں علی وعدہ کرینا، اگر پنج نمازاں پوریاں ہویاں، فروع تے اصول اچ عقیدے دا پکا ہویا، تے حق کہیں دا نہ ݙیوݨا ہویوس، میں علی وعدہ کرینا جو میں علی سکداں، قیامت دا ݙینہہ آوے، میں علی کوں سینے نال لاواں، اپݨے ید اللہ آلے ہتھاں نال چاواں۔ توں چاہنا ہے نا، ہک مل کے بلند تر صلوات۔ بس جوانو، پیو ماں دا مقام کیا ہے؟ انہاں دے فقط سامݨے کیویں ونڄݨا ہے؟ جوانو، اپݨے آپ کو تندرست کرو، بہت بڑا مقام ہے۔ ہیں پیو ماں دا مقام، یعنی میں پڑھدا ٻیٹھا رہنا نا، مکتب کوں پڑھدا، ہک جملہ میں ضرور ݙیندا رہنا، جوانو، اللہ دی قسم ہے، جتنا اڄ تیݙے دل اچ محمد دا مقام ہے، علی دا مقام ہے، ایں دراصل اللہ والدین دا مقام ݙیوݨا چاہندا ہے۔ تائیں اڄ تئیں نبی کوں سمجھے کوئی۔ اگر توں نبی کوں سمجھے ہا، نبی دی مخالفت اچ قدم چاویں ہا؟ او اللہ دے بندے، اے تساں نبی کوں کیا سمجھی ودے ہو؟ مولا علی کوں کیا سمجھی ودے ہو؟ اے جیڑھا تساں مولا علی کوں منی ودے امام ہے، تے میں انج انج کرݨا ہے، اے مقام اللہ پیو کوں ݙتا ہے۔ اے مقام تاں ماء دا ہے، جنہی کہ بندہ روندا ہے، او شیعہ، او عزادار تے ماتمی، تیݙے پیو ماء دا مقام اڄ تیرا تیکوں سݨایا ویندے، نبی بلند مقام رکھدا ہے۔ اے ہو سڳدا ہے بندہ منے محمد کوں تے کہیں شریف دی عزت توں ݙیکھے؟ ہائے ہائے ہائے۔ واہ جی۔ اللہ اکبر۔ بھلا عقیدہ ہی رکھدا ہووے، میکوں خدا ہی ݙیہدا پئے، مصطفیٰ ہی ݙیہدا پئے، نرگس دا لال بھی۔ اے امام دا حیا ہی کوئی۔ یعنی کہ ساݙے جیڑھی روح ہے نا، او ایݙی کوئی زخمی ہو ڳئی ہے، ہیں، ایݙی ڈینجرس ہو ڳئی ہے، پتہ ہی کوئی نہیں۔ او اے ہو سڳدا ہے، جیکوں پتہ ہووے علی ایݙا عادل امام ہے، ہیں، اڄ قاتل جو پکڑا پئے تے گرفتار ہے، زینب جئی دھی روندی پئی ہے، عادل امام، بندیاں دے حقوق دا خیال رکھݨ والا امام، او ایویں کرے ہا شیعہ، ݙیکھ کے فرماوے، حسن جلدی آ، جی بابا، میرا ٻچڑا، اے میرا قاتل بعد اچ، اللہ دا بندہ پہلے۔ سبحان۔ غور کرنا، او جوانو، اپݨے آپ کوں سمجھاؤ، ایݙا عادل امام ہیں، او کول پئے گھنݨی ہے جنت۔ فرماوے نا، حسن، کو پردیس اچ میری زینب کوں روائش، میں تھیوݨا ہے اللہ دی بارگاہ اچ پیش۔ حسن، بابے علی تے احسان کریں، جے تک میں جیندا نا، اے روٹی منگے نا، وقت کولوں پہلے ݙیویں۔ اللہ دے بندے ہو، تساں کیا، اے کیڑھا دین؟ مولا علی اپݨے قاتلاں کوں وت ݙیکھ کے فرماوے نا، او میرا حسن ٻچڑا، میݙا قاتل ہک لمحہ تسا نہ رہوے۔ میں حیران تھینداں، قسم با خدا، تاں واسطے تیکوں سمجھینداں، وت علی رووے ہا، حسن میرے قریب آ، میرا ٻچڑا، اے پرندے ݙٹھے نہیں، انہاں دے حقوق ہن۔ ہاں بابا، اوئے حسن مولا نہیں ڄاݨدے؟ ڄاݨدے ہیں نا، امام واجب سمجھدے ہیں کہ میں تاں اللہ دا او رتبہ حاصل کراں ݙس کے۔ ہیں، وصیت پئے کرن، کیا فرماوے نا، تیکوں تاں میکوں ہک ٻئے دے حقوق دا پتہ نہیں۔ امام رو کے فرماوے نا، ٻچڑا، میں ہر وقت اللہ کوں راضی کرݨ دے چکر اچ ہاں، خیال آ کریں، اے پرندیاں دے حقوق ہن، میݙے بعد اگر وقت تے داݨا پا سنڳیں، پاݨی پلا سنڳیں، تاں انہاں کوں گھر اچ رکھیں، ورنہ میں علی توں بعد دروازہ کھول کے پرندیاں کوں آزاد کر چھوڑیں۔ کیا بات۔ جیڑھا علی ایݙا عادل ہے، او لوکاں دیاں دھیاں دیاں عزتاں لٹݨ والے کوں جنت ݙے ݙیسی؟ اے تیکوں کہیں ݙسے؟ جیڑھا علی علیہ السلام اتنا عادل ہے، او بھیݨیں دے حق کھاوݨ والے کوں آکھسی جنت ݙیواں تے۔ او جیکوں اللہ دھیاں تے پتر ݙتن، ایہا میری ڳالھ سݨی ونڄے، زندگی دا پتہ نہیں۔ جیکوں پتہ ہووے تے کوکا مریندا ہووے تے روندا ہووے تے ڈھئے ڈھئے ونڄے جو نبی دی دھی کوں حق نہیں ملا، تے آپ دھی کوں نہ ݙیوے۔ ہائے، ہائے۔ ایمان دے ݙسو، اے عزادار ہے، مکار ہے؟ ہیں؟ پتراں واسطے بنگلے، کوٹھیاں، ہیں؟ پتہ نہیں کی کی بلاواں۔ دھی کوں آہدے، میری دھی تیری مرضی، بھرا کوں ݙینی، بلیک میل ٻیٹھا کریندی، آہدے میں علی دا شیعہ۔ او بدبختا، علی دی عظمت آلی، ہیں، زوجہ بتول، او کمینیاں دے سامݨے ڳئی تاں ہے، تاں کریں جنہاں دے سینے چ ساݙی ولایت ہووے، او بس ساݙا رہوے، زمیناں دا نہ رہوے۔ اوکوں پیسے نال محبت نہ ہووے، اوکوں گݙیاں نال محبت نہ ہووے۔ خبردار، اگر توں چاہنے جو میں علی دا شیعہ ہو کے مراں، وت کوشش کر، اپݨا حق اپݨے کول رکھ، بھیݨ دا حق بھیݨ کوں ݙے، پتر دا حق پتر کول رکھ، دھی دا حق۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرا ٻچڑا، زندگی دا پتہ نہیں، اپݨا حق اپݨے کول رکھ، بھتریجے دا حق بھتریجے کوں ݙے، اپݨا حق اپݨے کول رکھ۔ ہمسائے دا حق ہمسائے کوں ݙے۔ او شیعہ بݨنا چاہنا ہے، اگر تیکوں عزت پیاری ہے، تے اوہی کہیں دی دھی ہے جیڑھی تیݙی بیوی بݨی ودی ہے۔ اوندے حقوق کون ادا کریسی؟ ماشاءاللہ۔ ہاں؟ اے تیݙے واسطے جو ایݙے وݙے نمونے ہن، توں بیوی کوں سمجھی ودا ہویں ٻوجھ، روٹی وی اوہا پکاوے، سالن وی اوہا پکاوے، ٻاہر کچھاں توں ماریں، گرمی تے او مرے، تے ولا جو گھر ول ونڄے، سکھ دے ساہ نال الاویں وی نہ، تے اوندے واسطے جلاد بݨ ونڄے، نجف وچوں آواز نہ آسی، اوئے ایہو جیہاں مومن ہوندے؟ ماشاءاللہ۔ میں ودا ݙینداں سائیں، مولوی صاحبان کوں جیڑھے تھی ونڄے۔ او ساکوں تھی ڳئی۔ اساں تیکوں سمجھیندے ودے ہیں۔ ہیں؟ اوئے بندہ دھی کوں جو ݙیکھے نا بابا، ہک جملہ میکوں آکھݨ ݙیو، رکائے نا۔ اوئے اڄ پیو اگر ہیں ݙکھی ہے تے ماء ݙکھی ہے، اوئے ݙکھی اس واسطے ہے نا، میں زور ݙے کے آہدا رہنا تے کلیجے کوں ہیں ٻہوں ضبط کر کے آہداں، ہائے او بابا، ہائے او اماں، اگر توں اللہ دی منیندا، اڄ تیݙی اولاد تیکوں کنڈ نہ کریندی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توں رسول دے حکماں کوں ایں نہ روندیندا نا، اڄ اولاد دی جرات ہے۔ اوں آکھے، ایں رسول دی نہیں منی تے میں ایندی نہ منیساں تاں کیا ہویا؟ ایں چوکھی علی دی منی ودے، ایں چوکھا عزادار ہے۔ خبردار، اپݨے ہک ٻئے دے حقوق ادا کرو۔ آؤ میں جلدی نال اے ہکو سݨاواں چا، ٻہوں زیادہ پڑھ ڳیاں۔ تیݙے میݙے چھیویں امام بݨے پئے تے فرمیندن، ݙو قرآن دی آیت ہن، فقل لہما قولا کریما۔ ہے، قرآن بڑی عظیم کتاب ہے، بڑی نورانی کتاب ہے۔ اگر توں 40 ݙینہہ نسخہ ݙے ݙیاں، امزوزہ 14 دے دروازے چوں، اگر تیݙے گھر وچ برکت کوئی نہ، لڑائی ہے، بغض تے حسد ہے، ہک ٻئے کوں پسند نہیں وے کریندے، دلاں دے وچ وٹ ہے، ہک کم توں کر، وت او اللہ تیݙے گھر کوں جنت نہ بݨاوے تاں میں طالب علم ہی نہیں۔ کیا ہے؟ اپݨے گھراں وچ ول ونڄیں، اڄ دھیاں کوں سݙیں، پتراں کوں سݙیں، بیوی کوں سݙیں، اپݨے آپ کوں سݙیں، او آکھیں، پیغمبر جو فرمایا ہا، نوروا، اپݨے گھراں کوں نورانی بݨاؤ بتلاوۃ القرآن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نوروا بیوتکم بتلاوۃ القرآن۔ تیݙے میݙے گھر دے وچ اگر 40 ݙینہہ متواتر ماء، دھی تے بھیݨ تے شوہر ٻہہ کرائیں صبح و شام قرآن پڑھݨ پئے ونڄن، غربت چھٹدی ہوئی نظر آسی، امارت ودھدی ہوئی نظر آسی، بے چینی دفن ہوندی ہوئی نظر آسی، اطمینان ودھدا ہویا نظر آسی، اے غصہ دفن ہوندا ہویا نظر آسی، ہیں ہک ٻئے کوں سینے نال لیندے ہوئے نظر آسی۔ سارا ݙینہہ غیبت، سارا ݙینہہ ہک ٻئے کول کھپݨا، تے تہاکوں کیا شے ملݨی؟ آؤ، تامل دے ول ول، اے جملہ آخری آں۔ پہلے میݙے آقا فرمائے، تملأ، کیا کروں مولا، تملأ من النظر الیہما الا برقۃ ورحمۃ۔ اگر توں علی کوں منیندیں، توں صادق دے دروازے تے آئیں، تیݙا بابے دے سامݨے ونڄݨا تیݙے ضمیر دے مطابق نہ ہووے، تیݙے امام دے حکم دے مطابق ہووے۔ مولا کیویں ونڄاں؟ ݙیکھ کے فرمائے نے، خبردار، تملأ من النظر الیہما الا برقۃ ورحمۃ۔ جݙاں بابے نال ملاقات کرݨ واسطے ٹریں، پہلے اپݨے دل کوں سمجھاویں، پہلے اپݨی اکھیں دے وچ رحمت کوں گھن آویں۔ او جݙاں بابے دے سامݨے ونڄیں، توں جھکدا ہویا نظر آویں، بابا ہسدا ہویا نظر آوے۔ اللہ دی قسم ہے، معاشرے چ اگر رسول دا دین پھیل ویندا، کمال ہے۔ پہلے اپݨیاں اکھیں کوں تیار کریں، اوں اکھیں دے وچ اللہ دی رحمت دا پہرا ہووے، غضب نہ ہووے، غصہ نہ ہووے، ناراضگی نہ ہووے۔ اگر ناراضگی ہووے، بابے دے سامݨے نہ ونڄے، چھپ ونڄے، کیونکہ اللہ ناراض ہو ویسی آ۔ بابے دے سامݨے ونڄݨ کول پہلے اپݨی اکھیں اچ حیا پاویں، رحمت گھن آویں، محبت گھن آویں، الفت گھن آویں، وت اپݨی زبان کوں تیار کریں۔ جݙاں بابے نال ہم کلام ہوویں، اوکوں انج پتہ لڳے جو میݙا بیٹا نہیں کھڑا ٻولیندا، اللہ دا کلام کھڑا سݨیندا ہے۔ مٹھیاں آوازاں نال، دھیمیاں آوازاں نال، شفقت دے نال، اپݨے بابے دے نال الواویں، اکھیاں جھکیاں ہوئیاں ہوون۔ او جوانو، میرا آخری جملہ تے میں مصائب سݨاواں۔ اللہ شاہد ہے، اس واسطے قرآن دی آیت ہے، انہاں کوں پڑھا کر، وقل لهما جناح الذل من الرحمة۔